السلام الله عليكم ورحمة الله وبركاته اسم غلارة ونكسن داود يال كسر دوادا دنيا توني فوات كلا سقطان برامج كلا دوان ورر إيوه دعدو ينك كلا دوان الدنيا ده سيدا هذا جدًا وحقرب كي جفنيا صاحب كي شعب عبد الله فاروق وآذو قرن أكتهين شيخ بدبادو وآذو قرن إيسان وحن شيخ بدبادو دور سؤال وتكوي دين دونا سيدا الله ولا سقطان ودن كقدر وحك سعودا كوب كأدون ك أولي دهدو فيفا ولي كاب 2022 أفرتي سنة بحال مر لقبتو سنة كان ودن كا ير قدر ودن مدى خليج كا كميد كا مسلم كا قنقا أيا مرتقلي معجزات فربضا إيا وحيابو ينكال دوان أيا لقد دوان قلي قار كميدا أيا نهال كان هرأي دين كسو قد بني شعب الله فاروق آد أيو لا سعودا أرهمها عربتا إيا ودن مدى خليج كا إيا وحيابها لحريرا إيا عيارها نهدبا إيا قاب كدولة قدر أيا هوش عصو مع مشي قضب كميدا مركا دور قضب oo kamid ah ayaan isla eegi doonaa arrimahaasi ee Sheikh Faruq markoo uu horeeyso soo dhawow anuu kaaga mahadcelinayaa inaad halkan igala soo muuqato maasantaadii asxaabtaada baa mahadcelinayaa hadoo maasantahay ee qadar iyo xawaasheeda wadanka qadar iyo xawaashisa bal si guud marka aad fiiriso koobkan iyo waxyaabaha ay qadar sameeyeen maxaa kaaga baxay horta marka aad baan asxaabtaada u salaamiyaa iyo bulshooyinka ku xiran jamhuuriyadda marka dhan si guud u fiirno horta waa arin lagu farxo qof walba ku farxo hatta mid aan muslim ahayn laakiin cadaalad ka fakarayo waa wuxuu ku farxaa weey si kasto hatta qofka insaanka soo khilaafsan tihiin ama aad kala duwan tihiin marka qaar waxa iimaanaya wax badan oo ila madeenaya halka yaaba dadka qaar inay khilaafaad hore qadar u arkay siyaasadkeeda laakiin maanta ay noqdeen maceeda waxyaalaha xaqiiqsiisay darteed marka waxaan dhihi karaa qadar sidii laga filayay maysan noqon si ka duwan ma soo baxday si ka duwan oo waligaa taariikhda dhigaalku ahaanaysa baal dahabana ku qornaanaysa lana tiri karin cid booskaas la labayn doontana aysan jireynba xataa dalka la hadda islaam aad xataa lagu qabto say wax u sameysay ilaana wax shay wax u horeeyay la waayo qofkii u horeeyay goolka waayo kaas la qaatay goolkii dhasata waa qaatay koob kale qaadatay xataa haday adduunyo ku khasaarto isla lacagba ka helin baan waan bisana khasaare ilaahay ka timid umayaan marka mucjisad badan aanu ku tilmaami karaa yalla ma filan hatta ayada laftirkeeda aaminsan ba waxaan heerka ay maanta gaarayaan inaysan filan baa u filan sidii yaani ay u rabtay waba ka sii wanaagsan haday si ka wanaagsan bay ugu qabsan iska daa dadka kale ayadii baa la yaabtay u kaadi marka tusaalooyinka ee marka aan fiirino dhowr qodob oo kamid ah aan soo qaadno bal marka koobaad dawladda qadar waxa aad la isu weydiinayay 12 sano oo ay koobkan hoggaaminaysay ee dhismihiisa iyo sida ay ugu waxayn lahayd ay ka shaqeynaysay waxa la lahaa waxa jiray dhaleecayn cambaareyn reer galbeedka kaga imanaysay iyo dadka ee xaq jirinta ah ee diinta islaamka naceb waxaas oo dhan way ka soo gudbeen waxyaabaha ay qaateen ee FIFA ay la qaatay shirkadda ciyaaraha ama ee qoladan ciyaaraha hoggaaminaysay in wadankooda markii ugu horeysay arinta mucjisada yaab kala ahay dadka isku jinsiga ee one life ka wax loo yaqaano oo khaniisiniyo khaniisintii wax la midka iyo dumar dumar raadinay iyo wax ka raadinay way magacay u qurxinayaan laakiin ayaga mugtiisa ha magacay u qurxinayaan one life ay u bixiyay si ay u qurxiyaan laakiin waa Soomaali waa khaniis waa khaniisnimo haween khaniisada yani khaniis khaniisada way yaab Soomaali way sharciyan wax loo yaqaanaa lootnimo qowmo loot dumarka markii loo fiiriyo waxa loo yaqaan sixaq la mugtay waa laba god meesho way sixaqna waxa lagu magacaabay hooritaanka ay ku hoolhoolayso inay aalada kale u isticmaasho mooyaan yani hoolhoolid baa laga soo qaaday maana akhri sama ka seenow sheegay yani qiyaamo ma dhacay ilaa nin uu nin ku kaaftoomo naagna ay naag ku kaaftoonto marka adduunka gabagabadiisa joogna hadda marka waxay doonayaan inay dadka sanka ka geliyaan ku khasbaan si kasaysa ummadina waa qaadan kar laad gaal islaam inta badan oo qaan kan laakiin ayuu ku qasbay calan ayuu sameeyay hadda adduunyada ma ka jirto qoomiyad heblaaya calan leh dal hebel baa calan leh soomaalida baa lagu iimaanaya qabiil heel baa calan leh ama maamul goboleed baa lagu iimaanaya iyo federaal wixii ah laakiin dunida kama jirto yaani midabkaasa calanka leh dadka madow calankoodi waa kalama dhahay heer waxay ku xusayeen say dadka oo dhaadhiciyaan inay calan u sameeyaan meel ka sii geeyaa marka koobkan wuxuu ka mid yahay meelaha dunidu isku iimaanayso dhalinyartu soo yeegayso halkaas laga fiirinaya inta caalamka meelaha laga daawanayn ma jiro marka halkaas ay rabeen calaamadooda dhigtaan ruush hadda koor qabtay uu diida kragalabeedku musa cambaarayn leanna ruush waatay waa dal awood le ilaahay baa awood le markay arkeen dal muslim oo samaynayo caraba oo sa u yar haddana weerar ay ku soo qaadeen waxay leen waa dal kulul isagu qaban karnaa masaaxadiisu waa wax yar
مل نقول فلان ما عن مرة يكرت ديمقراطية حريات كم جرت سوريا باقي جرت شغالها يعني وكحد جدبان نفط وحول بنا بين بيت وحاي شيء كانوا بين بين كاس أنا زود الدلي مرافقني ولا بين بيت واتنا ما تلاقي قري قال هي إسلام سلمي تدنا أضيق مرك عن فير إنه ضدك قارب حالها إن مرنا قدر كسروي ميسين أساسا ميسو حتى أضيق جاي موجسي وريال الله سوق شجران كله ترحيله وريه بي بي سي ده أو وريه بي بي سي لقى سيد البضي قيبة سبورت جينا يفرال الجليل أي سوق دران قدر إيو فيفا إن شركة عيارها إن سوق دران إن كابتن نضع حلال كوا دمضة يوروبا كل كوريس أتكيو كل كلي ركاربا الله ينسين كجوجي أذا جينا ولي كوسي أذا جيهن ملا في ليورد ملا في لي ده أول بضد دل فرفرم بوسك عادي وهاي ده غني ولا قش شقي استوب أجانب تيجوا جات أجانب بقوا بنوع شقي يبا حريرنا على قلبك ما كسرنا حد وفعل كوسا ميزين لما في لين أيضا حتى في لين سكتوا حاجة لا مركب تانس بيو هاي ده كنوع عن هالك يعني كموجيا ويوفع ويقهم مهم سنة كوب كهوري أما كوب دل كلو قال قال أما قلبيت لو قمني أما دل كله ويقوم الإسلام كده حفاف دل الإسلام أكيد حمو قدام باوحي وهاي ركور أنا عادي هاي ويكوفاني لهاي مرك إله هو في تيا دي إله هو قدام عينه هو في تيا أنا عد كسر سكوت ده ما كسرتين كرت إله هو في تيا ليك أنا عجائب كوه حكم ده وأريدك كسب سن حتى حلك ديار دي كا يعني ما كان لي هذا شر مركا وعالم كي ده نمك قوة وين وشر مركا ملاي كوه حسان ويا ولا هذا دك آدي سؤال كيني يبقى هاي مركا ديار دي حلك وزوق هذا الوصف شرح عالم كودي بنا كضينه ملا حظ ملا لقدي ولا ولا عيسى ملاي كوه كوه خص بنادين يزوب بدشان ديار دي أنت عمان تجاني عمان كسب بحال هي هالكيس ها عجيب هذا أنا دعوة إسلام مرتوا مركا قول رسالة القرآن لو بيلعب كوكا آيات القرآن لغو فري بسم الله تصل الله يا بني ولي بعد دنا آيات لغو فري بعد شيء بعد قفك أغرنني هذانا معناه هو حكدي قنتهاي صوت أدورته وما هي إنه إسلام كي هاي دت كيسوميت سيمان كنا نسقانا كنا عيب وتمع كاسع عالم كي آيات واخرية أنا فسري أصبح ساسة وفرين كلا يدنا الدرج مرك القرآن لغو فرنا عجائب كي نقط ورياشي قلبيت كسوعي جرائد كي تي في هذا يكويس هو عداء وحيس صورة يا مركي آدم كده عيو أتكلم معنا بالليل سو كذي شلة وي كلي مستكدا سكت نامه شو يلو كنت زي كلي وتوبة يا أنا وأنت إسلامي سو حي مثلاً يا كبري أنت سامي أنت كوي شلة نقطة سامي لا نقطة باكر بدن شو يعني الثقافة ذا كبر ير وحان أركي أنتي آدم كآل دقيسته ألو رجينا كليب كذا مركز أبي هذا وحي كل هذا حي أبو كم هو هناك سيهاي وامريكا ملايين قبر أسيرتي مركو حلاه أبو عدكم وعد معن وهناك سيهاي يلا هذا قبر أسيرتي ولا سود ياري هل مر هل دقيقة أنا لو قلت لك قال مسجد هل مر إن سيرت هل مر أذان كذا مسجد لو قلت لك عليها ها عجيب وكسي درن ما لو ربح الغور شرحي يعني وراقك قرين إسلام في أخلاق دي سود تكتب من لغات كستا يا أخلاق أخلاقيات كي النبي محمد ملك سلوق قرين وحكر عجيبة إن وذا الددي هو وين الدعاء الله يا رب حتى مد أي قلبيت أذو طبعا قالنا وضمود وديدين والدكتور ولاد كنتي قاعد الدكتور زاك أي سعودالك حيران ما لو بك حيران هو دمبيلة ولي قاعد علم الدين هم نما قادر عند هاد اللي لمبيه ودين تسي كل الدين ده قافين أي علم قاعد عقل قاعد دكتور قرن عيني الله يابين رح حيدا كان هادوس يجرو وما تدنو واقع حيسان أيه هل قام ممنوع كتاع حاجة ممنوع كتاع ده شيك رخيص كيف يسوق حيسوته هل كعالم كله هذا شغل هذا نقبصه وده ذكره وعجيب أيضا نقول ما كان ما أمي الساكيد أنا وقف في حياتي أنا ما فيلم والله قلبي كان آدي ودوجس والله آدي أنا قلبي كان آدي وقبوجس وكسوجيت ها آد زعيم قف مسلم أنا تتوقف في حين واحد لا يقف كاس إيمان كسر دبها وفيري عجاب وحكم ده إنا ترى خمرة يا هؤلاء ماشى سلاني ما مركل قط أمان كده وعبصت ده ماشى خمرة وقعد ما يسد عيان وتو يسدري يعني هدول ماشى حكى إيمان إسا هذا كي ماشى دي أمان كسر كل علم ويدو قرشون كي يسد عيان بقى إيمان إس وين ممنوع ضيبة لحلي أقل الله إيمان في قريه إنك عبد ميراس لا قل قل عليه لكن نوع بابليكا أنا سبب بابليكا بناه هو عبد أيضا هو حيهد عجيب أرين الله يجابي مركا دور وشن معجزة معجزة الله يجاب وقرا حكى من ضد كي ميراس أرين تتن وحماش حتى كل ما مضح أولي قد السلام الموت مدح مسلمين أولي قد السلام وعداوي حن سوايا ماشوا كل ما يقو غسلي سيسي أردوغان سلام الله والله سنبقى أدبا لوري دي سور كور سايد ها أولي قد أيو قد السلام ده كل ما يروح عداوي كده حيزي سياسة الله سياسة الله سياسة الله ماشا سكو سلامين
مدحت كله تقدر وأقول هذا دكتور خليج كولا ليه هذا وين قدومي ودم هذا نوع كي قدومي أنا كلي قدومي وايد ما أنت يجي وما ذيبا وفرعي كفر أحسن أدي يعني شيطان قال لنا رأني كرامي شيطان مرق قرآن بالغو فرعي حتى سعودي وارجنتين كرعي شيطان قال لنا رأي عرض دم شيطان أدي مرق وحنا من يد الإسلام إنه قادة دونه كوبكن أما عرب أما أفريقيان إنه قادة دونه سله أنا قا وح مسلم هالكاس نوع دونه ما نوده وحرف يرين ميو وأنت أكثر سنة مركز مثل اللي جي من أفريقيا كا ماشى ما هذا دتك لا بد هذا عند إسكي حقنا هو كله بل كورن شغب بعد ودتك مسلمين تاع والسومالي ذو كم يتكيهين أو شلي مركي أي عياري أنتو سالهان درد أما ما لندو رسول كله فرق قدر إكوادور مركي عياري إن إكوادور تاع أكثر سنة يو قدر ليدي قال رأي أنت هسم عجزة ودين الإسلام كقوينة يا إلا تمت شلي كوا سعودية كسو هرجده او ارجنتين تاغير سنا اولي با هذا الله ان لا يابي اداي غودا اي وخه غيين كسو قري سيده باي نكون كارتا ددكي مسلمين تا اين انت كوخي مسخيتا افريكانيمو كوما تاغيريان وخه لاتين امريكا وا ودمدان يوروب ايو امريكا دي ام استراليا ودمدان سومالي كو بدنين ما لاتين امريكا ايغا لفتودو باهي اي غاجا اي غويسي كوبدا ان مانتا اد ودا مسلما اما سعودي نوقدو اما قدر نوقدو اما مروكو نوقدو اما سنغال او عيارتيدو مسلمين وبدين نوقدو ان اد كا تاغيرتو بلكور انا واحد دي كرا فهم حموه بس حلقه يابا ان عياري هو ان با هلكان ديليه اي ميسي با هلكان جوو تاغيرو دد هوري تاغير جيرينيه اما سعودي وا كا بدن كرا با ما با امسنين marka dad taageertid bay leeyaan kula laga badanayaa naga dhaafkan iska taayir marka waxa ku soo baxay waa kale marka hadduu xamiisanaa in ilaahay alle maxa suuudi markuu taageeray marka waa uu de faham horay haysteen waay laakiin fahamka dowal la jabiyay fahamku waa la jabiyay suuudiyanka carabtu waxay leeyeen miisi waa kuma yuu yahay wani gisalayto ki murugaysnaa miya lugu hor sujuuday waay ki waa kaasmi waa mid kala moodi fasajadu ilaa iblis waa dheejalay wax walba ugu durbaray sax marka muhiim bay noolaydaa qof muslimi dal muslimi ku guuleysto noocu doona waa noo اما دال افريكان انو كوغوليستو مهم بينوتا كوزا ديكس حقنا واخا كلا كدي بيماني مسلمين تا افريكانكا كدي با مال وخي كرهت كوزا كوفاني كرنا نك كوزا ما غسوين كره مركا عجائب وي اني قران كاس اي دعاء دينتا اياب اني تتاسا مال غادي كرب واخا كلا ميش بيا لام وي هي او غدمبنتي ادغيا تاغيريسا حل اد غوري و ما جيره مايا اني مسلم يا افريكان اوتا افريكان كشن ودم مال ملينا شن ودم وي مسلم يعني واحد وطا أفريقيا كواس اللي وطا شن تعود المركا هدي مسلمين تعود ما ذا كوه الرئي كذي من وحي أفريقيا كانت اللي فتركي سواء مسلم بي انت بضم بصمان ودهم بضم مسلمين ها ودهم بضم مسلمين وبدينهم تتكوض ها تونسيا كم ده ومسلمين مروكا كم ده مروكا كم ده ومسلمين سنغال ده كان ولا فتروا انت بضم مسلم ومسلمين وي يا كلكو جاي ايه وحاكو جرتا غانا وكلاتو مسلم بضم واضح ها هذه يعني ماشي انا حرفض وي هذا مسلم وطالب على يا ميد مسلم كاميرو كاميرو وا ايغ مسلم اغلب هو مسلمين مسلمين وا marka xirfad waa hadda Saudi waxa uu ciyaarayaa waa afrikaan ba ku jiray afrikaan ba ku jiray qaar walow ha ahaa Saudi godmada waa laakin la buda waa meel kale laga keenay wax qadar sidoo kale wiil Soomaaliya ku jiray akram afif ha marka ajeeb waa arintu ajeeb waa anuu aad baan u faraxsanahay saaid marka waa sanadkan waxa leedahay qadar waxay sameysay wax laga sheegay garab sheekh la dulmiyay ee laga hindiye laga ceyriyay ee wax dhiba aan geysan ee laga dhigay inuu yahay mid baxsado dambiila ay meesha kanto shaashadi kan booda marka saalmo inuu saahay haadaradiis baris ee garoon ku qabtayna intaas oo qof uu tawxiid ku qabtay inta saameynta la noqonaysana waa ka badanta oo bari ku duxayo waxa halka soo arkay marka ma dhigi kara qadar waydan waxa jiray hadda garoomada waxay u dhiseen qaabkii carabtii dhaqamadeedii qaab ahaan bay u dhiseen say u faansiyaan waxa aad looga yaab waxa kamida maalintii uu reesay hadiyado barfuunayr yar oo gudgoon martii waxay saliyar funaanad qabow oo cimiladii waxa lagu tala galay bacay alaabay ku jireen iyo kuraasta la wada dhig qofka muslimka martii suurtkiisa ka turjumay marti joor asalka lagu yaqaan iyo carabta iyo wax udgoon iyo qofka muslimka qofka muslimka nooc qofka seenu taxgeliyo marti geliyo bay ka turjumay lama la caadi maana ma caadi maana ku dhaay yaani waxa kale oo allay yaabaysa yaani barka qaroos leedahay waxa halkii ka dhacay hada dalkaas waa dal yar oo intaas marti haya culayskaas 2 milyan ee dheer oo caalamka dhan fiirsanay bari markii ku guuleystaan insha Allah taala ilaahay ma u bari inuu ku guuleystaan
وحي عم بارين جنون وجب جبح مبلا النغن سمعت حتى نمانك عاد نسحب في إنجليز ومش جوا والله اللي يدور دي إنجليز كوب ماشان لو قبنا ي ي شغالة يحاول حوض وبيكال اللي سامي إنجليز عراق بي دولان عن شرعها كو قادني بود حكى فاين بود صح أنا كم يسفيرن إنه يا تقلب هذا إنه أنا يقعد يصلي يابم مرافق نمدد أنا ما أنا ما ما فيرن إنه ميها مرك هو ورسالة وين رسالة وين وار مرك قدر وحنديك الرع وحلوقة ويدنا علماء عروريان ولي الإخوان المسلمين كان مصر كعري ما أنت هذنا وحيد رأي فرين كلو ديميد وين فرين وين فرين وين دي وين ودي قيمة تصيص قف قصة مسلم كتر تويس مرك عد كعرب يعد كمسلم يعد كإنسان بحول يا قدر هالنورات ما أنت هذه عاد دو ديال واد مهتسنتيهين صاحب كيشيخ بدبادو واد مغليسان أنا لفتايدو دي هراني دي مكوشيه أنا هرت قدر بان وطا وسيقار قدر بانو تاقيريا قدر هداي هرتو سعود عربية سعود عربية هداي هرتو مروكا إيو تنوسي إيو نمانكا كريا عربتا إيه نمانكا إيرانيين تاها إيران وارب إيران وارب صباح إيران وكتبتا مربا أنا وكل بمركا وفكي حقا دير إسلامه ما نقر قادرين مركي الله فيريو مركا هدي عرب إيو مسلمين تاسا أموينو أنا ودنكي مسلمة هدي مسلمين لواي كو أفريكان كان مسلمين تاهين أما إيسان كوبانين مسلمين مسلمين تاغيرا مسلمين تاهلا تاغيرا حتى ولغو حسابيني أموكت ولغو حسابيني تاغيرا لأن محبة كإيماني جعايل بكإيماني مركا ولغو حسابينا وحتى غيري مركا وينات وح وناكسن إيو مسلم وح معقول وناك حتى وح كاقس ولغو حق لي إنات فيدي سافيا وحبا ميسين النوتر ماي رونالدنا النوتر ماي برايدا حردن واي حقي خلص أسوان تاني يقولون دي دمبي أدنا هرزنتي أمان الله.